لامذهب. هر کی شروع شد، لایک کردین نکردین، ده مربوط نمیشه. تشکر داریم. خداحافظ. من میرم شهید میشم. اول سلام ده همگی دوستا. سلام علیکم. صبح بخیر. ایام شریف مبارک. بخیر هستی؟ صحت خوب است؟ دوستا، صبحکی وقت خیستیم بخیر، 6:30 بجه بود، رفتیم فوتبال. یک 2 ساعت دوره که دوستا فوتبال کردیم، 1 ساعت، 1 ساعت تیری. پس آمدیم خسته و مانده. علی جان می‌خواد یک جوس بسیار هم تو پرفکت، یک جوس بسیار زدنی که بعد هر زدن فایده داره. بسیار دیگه، بسیار بسیار ده حالی، بسیار هم تو قوی دیگه، استرانگ جور می‌کنه. باش که بخور. مگم ما که عینک چی می‌کنم، به خاطر کور هستم. مامادار، تو معرفی می‌کنی یا ما معرفی کنم؟ می‌خوای این معرفی کنم، به خاطر که این سرتیفیکت داره جوس جور کردن. دوستای عزیز، این ماشین که است بسیار ماشین عالی است. شش ماشین داره، چهار سلند است، آل ویل است، بسیار کارآمد، بسیار عالی است. خب. گپاش بسیار راست است. راست است. خب دوستای عزیز، بعد از زدن فوتبال که مین یک جوس بسیار هم تو تایت کار داریم که اولین چیز همی شیر بسیار مهمه. بسیار دیگه. باید هر صبح که نفر میخیزی باید یک گلاس شیر همو تو بس می‌خواد 500 گرم، 500 میلی یا زیاد کنم؟ خب یک 600 میلی شد، یک میشه. بعد از او سه عدد تخم داریم. تخم همیشه وقت تخم خوردین، فقط اول که باید خام بخورین، در جوس هم پرتون خوب است که خام خوردین، میده کن، فقط کمی نمک پرتو همو تو. بعد جوس دوستا از شاید داشتیم. همیشه وقت کورا زور هر کسی که برد کورا زور است. بعد از این جوس مو مورم غذا خوردن بیرون. اگه تو بردی، غذای بیرون تو دیگه سر گردن از ما، هر چی خوردی. اگه ما بردم، ده گردن از تو. ما بشینم تو میشینی. قرضدار پیش نمیرم. هستم، قرضدار پیش نه. اوکی. یا سعی کو زدن مثلا خوب شه یک دفعه زدن یا این یا این. It's okay. بیا بیا. No, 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 no، بیا. خب بردیم، هم تخم کټه دباله. سعی کو دوستا. من مفهمیدم. خب، سه عدد تخم معرفی کو استاد احمد. سه تخم. سه تخم یا سه دانه یمرتا یا سه دانه ایگز. سه یمرتا میگم، گمش کنم. سه سفال. سه سفال. سه سفال وطنی. چند دانه خرما میندازی؟ دانه خو نداره، نه؟ یک مشت خرمای بدون چیز. ما خو از قریه هم هستیم مقصد. این گپ باید فراموش نشویم که ما از قریه هستیم، ما از کو تا شدیم؟ ما از کو تا شدیم. ما از کو تا. چند کیلو؟ فینفر. فینفر چند؟ دو تا. دو دانه، 6 کیلو؟ Yes. من کیلو تو بگیر. پنج تا، چهار تا شد. یعنی کیلو ما بگیرم. پوست. سیکو، ما بسیار کم ظرفیت شده. امیر کم ظرفیت شده. امیر بخورم قوی شدم. کم ظرفیت شده. کم انرژی شده، ببخشید. گفتم پیشتر ربط دادم که ما از قریه تا شدیم مقصد. قریه تا شده، بسیار کم ظرفیت هستیم ما. ما بچه وطن هستیم. خب چهار تا شد. سگ بچه های وطن، همی کیلر که می تو نخوردیم، یا چی چقنی؟ مقصد مده خوردن تکره هستم نه؟ این تجربه ما خودم نمیگم، بسیار سابق کدام نفر نو رفته در شهر، گفته بگیر کیله بخورین. بیچاره کیله را اصلا نفهمیده که کیله نشنیده بود چی است. کمی پوست دندان شی انداخت. علی جان هم کم پوست. بعد از یک عسل وطنی بسیار لطف است. Honey. Honey, honey. کالم چطور شده؟ Yes. ای. مثلا تمامیت شو. یک چیز گفته نمی‌تونم. بس شکر؟ بس، honey بس. حتما بسیار زبان کردیم. No. کالای ما بسیار خوبش است مقصد. یعنی سعی کن یک بلیس بچش. بلیس. ای کالا میشه ترسنه از می‌خواست برو. ما دهن شو بسته کو دیگه. دیگه چیز نمیندازی؟ بس همی؟ I don't know. خب بس هسته دیگه. به خیالم که تمام شد. به خاطر که مو پسته و خسته اضافه نمی‌کنیم، به خاطر که نداریم. راست میگه، ما از حق تیر میشیم. بچه های غریب هستیم. احمد جان بسیار ماشین قوی است، بسیار خوب شیر جدید خریدیم. خود از اتومات کار می‌کنه. خب مثلا اگه دو اتومات بندازم، خود از تو ضربه می‌کنه. ده چی بنداز میره؟ اسمودی بنداز. سی کو خود از جور. وطن دور است نمی‌تانم رسیدن. خود بابا شروع. کاش ما این لذت برده رسم از صدای ماشین که جو آماده شد، بسیار همو تو کم انرژی هست. گانا. اوه، خیلی خوشبو. خب. بیا. جوس هم جور شد انشالله. گلاسا رو بیار. اوهو، چک نو. اول ما بکن، باز تو از گلاس تعریف کن. دوستا، به خاطر که همیشه در آشپزخانه کار می‌کنین، یگان دفعه کمک بوی می‌گیره، از این شمع استفاده بکنین، در بیرون یک شمع خوشبوی بگیرین. از مو چی هسته؟ گل گلاب هسته، به خاطر آشپزخانه بر خوشبوی نگاه می‌کنه. شما می‌تونید استفاده به خاطر که رکلام می‌کنه که ایر مفت داده داشتی، پیسه نداده داشتی. 4 دلار خریده بودم. به خاطر از اینکه که 2 ماه بعد یک دانه از مفت میده، از این هر دفعه اعلانات کرده. خب، بیا خیر. خب، آماده شد بخیر. کو یک گلاس دیگه؟ ده بالا. ولی نمیتی؟ آره دیگه. ولی باید نتی؟ ولی دایی است. اینجا است. نه. اول در ما ولی باید نتیم، بیخ مکنده. ولی اگه نه، باید بینگره ای ویدیو که ما ولی نمیتیم، مرا آخ می‌کنه. من نمی‌خوایم. ما کور هستم. ما کور بگیر. ما کور هستم. ما نمی‌خوایم. این مزه سه است، جوس مزه سه. باید فور شد. فور شد امروز. چی چیز جور شده؟ صبر تا ولی می ما تو بخوریم. بیر چک. بسیار مقبول. اوه. گفتی از خالگک بسیار مقبول. نوشی جان، امیدوارم لذت بری. چیز است، خوشمزه است. اول ده اولی پور که گلاس اونجا. سی کو باز ما یک دایی دارم، خیلی دوست دارم. ما زیاد دوست دارم. معلوم است. پرتوی. خب، ما یک بنده گناهگار. بس، پر کده نه. سی کو؟ از ولی خبر نخو، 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 نخو. به خاطر من زحمت کشه، باید از سرش بخورم، از سرش. او، باش ده، او بخورم، هر چی هم مزم. بیا خود چی بیا اینجا. بان میای، صبر. ما بابا. همین دایی ما چی؟ یار بخور چی مزه میده. صدای خو بکش دایی. صدای خو بکش. به، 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 به. ورزش جور. عجب، عجب. این خواندن گل صبح، به جایی که من باید نعت گوش می‌گرفتم، این خواندن با این بنانه چی یک مزه کرد. ببخشین، ما جوس ما دایی خو بردم. بابا شما آینا کنم بجی. خب نوش جات، بسیار خوشمزه شده. تشکر از طرف تو. بیا اینجا، بیا، بیا. یک زمزمه کنم دمایک تا اگه اجازه بشه. بفرما محترم. به خاطر تشکر. بیا خداحافظی کنی، خیر. بیا دیگه. بیا، خیر است. اول دایی سلام میده، بعد خداحافظی می‌کنه. سلام و احترام تقدیم همه شما عزیزان قند. یک آب جوس تیار کرده، هشت دانه تخم انداخته داخلش، همین از مزه یک رقم خوشمزه شده، کمرا تایت میشه، گردنا کلفت میشه. بعد از زدن باید یک ازی بخوری، بعد از فوتبال. بعد از زدن، مطلب بد نگیرین، زدن یعنی فوتبال، هر شوت زدن یک دانه ازی باید کش کنین. هر گل یک گلاس. Cheers. Cheers. نوش جان، دوستای عزیز. آب زمزم. آب زمزم. خدا حافظ. عسل لامذهب. هر کی شروع شد لایک کردین نکردین مربوط نمیشه. تشکر داریم. خدا حافظ. من میرم شهید میشم.